ڪي آيا ڪي ايندا، ڪي ويا ڪي ويندا، ماڳ انهيء موٽي. تو 60 ورهيه وڃائي سورن ۾، کاڌئي رڳو روٽي. گدلا ڀرين گپ ۾، چڪڻ ڀريئي چوٽي. ميم رک من ۾، ڪا الف سندي اوٽي. تهدل تاج علي شاهه چوي، هڪڙن ڇوڙي ته ٻين جوٺي. ير نيت ڇڏ کوٽي، رڙهي ته رسي رب کي. نيتن جا دارومدار آهن، جنهين پرکيو پاڻ، تنهين سڃاتو رب. پاڻان ٻوليون ٻين ۽ پاڻان سمجهن سڀ، انهن اڻ لڀ، ڪڏهن ٿئي ڪينڪي، ڪڏهن ٿئي ڪينڪي. اوهان جي تاڙين ۾ گذارش ڪندس استاد گل بيگ جمالي کي ته هو اوهان جي سامهون ايندو ۽ پاڻ کي ڪا سگهڙ پائي جي ڀلي ڳالهه ٻڌائيندو. تاڙي ٿي وڃي گل بيگ. واهه. بسم الله الرحمٰن الرحيم مان وارا دوست ٻڌڻ وارا منهنجا سگهڙ ساٿي سڀني کي السلام عليڪم حق موجود لطيف سائين دوستن سڀني ڀليون ڳالهيون ٻڌايون لطيف سائين سر سر سهڻي ۾ لطيف سائين جا گفتا اکر آهن ته ساهڙ ٿو سونهن کڻي، ساهڙ ٿو سونهن کڻي ته سهڻي منهن نه ٻوڙي. سونهن جي سائين معنيٰ آهي ساک. ساهڙ ٿو سونهن کڻي ته سهڻي منهن نه ٻوڙي، جي آئون وڃان ڊوڙي ته ڪرڳل اڳ ئي ڪن ۾. سبحان الله. ان جي معنيٰ ڪنداسون ته ان جي معنيٰ منهنجي سمجهه ۾ ته ڪتاب ڀرجي ويندو ان لطيف سائين جي هڪڙي بيت. صدقي. ته ساهڙ ٿو سونهن کڻي، ساهڙ ٿو سونهن کڻي. عزرائيل عليه السلام کي حڪم ٿيو ته بي بي خاتون جنت جو ساهه قبض ڪري آ. عزرائيل اتان ڊوڙيو، جيئن آيو اڃا ان دروازي تي هو پهتو ڪونه ڪو ته اندران روئڻ جو آواز آيو. اندران خبر پئجي وئي ته بي بي خاتون جنت جنت ۾ پڄي ويا. عزرائيل هتان ڀڳو وري ويو پنهنجي رب پاڪ وٽ، يا رب پاڪ هي مون کان سوا هڪڙو ٻيو به ڪو تنهنجو اهڙو ماڻهو آهي ڇا اهو اهي ڪم ڪري ٿو؟ پوء رب پاڪ چيو ته توکي مون موڪليو پر اهو امر مون منهنجو آ جو اهو ڪم سڄو مون پاڻ ڪيو آ مون توکي اجازت ناهي ڏني. انهيء ڪري عزرائيل ٿو چوي ته عزرائيل کان وري ٻيا ٻيا ملائڪ پيا پڇا ڪن، دو جهاني سردار جي ڌيء هئي، توکي رحم نه آيو؟ هاڻي عزرائيل ٿو چوي ته ساهڙ ٿو سونهن کڻي، قسم ٿو کڻي عزرائيل ته ساهڙ ٿو سونهن کڻي ته سهڻي منهن نه ٻوڙي، جي آئون وڃان ڊوڙي ته ڪرڳل اڳي ڪن ۾، آئون هتان ويس ته مون کان اڳ ۾ خاتون جنت جنت ۾ هئي، باقي اهو ڪم مون ناهي. سبحان الله. لطيف سائين چيو ته ساهڙ جا سينگار اڻ لکي اڳي هيا، محبوب سائين هن دنيا ۾ آيا ته هيڏانهن سر سهڻي آ ظاهري طرح سان استاد منٺار هي ڳالهيون اڃا ٻئي پاسي آهن ته ساهڙ جا سينگار اڻ لکي اڳي هيا، نه ڪا ڪن فيڪون هئي نه ڪا ٻي پچار، ملائڪا مهند هئي توڏي سندي تنوار، محبت ساڻ ميهار لاٿائين لطيف چوي. سهڻي ٿي چوي ته صورت ساهڙ ڄام جي اوهين ڏسو جي. سهڻي کان سرتيون ساهيليون پڇا ڪينيون سهڻي ڪهڙي ڳالهه هي آهي ڪهڙي مجال آ جو ڪو نه ڪو.